ہیلو۔ اور بیس ڈیوائس ہے۔ مہماناں دے اساں شکر گزار ہاں جیڑھے اساݙے روہی دے ثقافتی میل دے وچ آئے۔ ہمدانی صاحب، بسم اللہ۔ طارق ہمدانی صاحب اساݙی دھرتی دے عظیم شاعر ہن۔ مرشد فرید بخاری صاحب جو اے ہک ادھ مصرع آکھیساں جو اساں ڄائے سرائیکی دیس دے، ساݙی دھرتی ماء لکھ بھاڳ۔ اساں کوں اے اعزاز حاصل ہے جو اساں ہزاراں سال توں ایں دھرتی تے ہیں جا تے رہݨ والے۔ اے جیڑھی ثقافتی روایت چلدی پئی ہے، 50 سال پہلے میݙا والد اتھاں ڳاندا ہا، او ریت اڄ اتھاں ٹری، اڄ انٹرنیشنل بݨ ڳئی ہے۔ تاں 150 سال پہلے جانی رام جیڑھا خواجہ صاحب نال محفلاں کریندا ہا، تے بس ساݙی اے نیاز مندی دھرتی نال تے انہاں لوکاں نال ہمیشہ رہ ڳئی، رہسی وی۔ اڄ کافی عرصے بعد اݨ کھٹ صاحب، جلیل کھوکھر صاحب نظر آئن، سب بسم اللہ۔ جام اظہر مراد دا شکریہ، جیڑھے ہر سال ہمیشہ اے جڑت دا پروگرام کرن، تاں اساں انہاں دے ٻانہہ ٻیلی سے۔ تیݙی عادت اپݨے جاڳݨ دی لا، ہو احساس منا دی آن ݙتی۔ تیݙی سوچ سوا کجھ سوچݨا نی، ݙے قلم تے ذہن زبان ݙتی۔ اساں اپݨی موت دا سݙ سمجھے، جیڑھا جاری کر فرمان ݙتی۔ تیݙی قید اچ خادم خوش ہاسے، آزاد کیتی ارمان ݙتی۔